ہاں ماسٹر پیراد ہے، پڑھائینگ ءَ تھنگا۔ سی لشکر کار ہے، نیم تو بھی تھی شادی۔ نوخی پیدا ہے مڑا، ہاں مڑا، اشتا ما سونو اشتا کھایا جٹے رندا۔ ہاں۔ او لیا فیدر گالے چیک کر یا۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، تو اللہ ہر تما ترہیل بیتو، بیتو تاں دا کار ہے۔ نا بیماری ترگا سرکار۔ بیماری تر مار تو پڑھائینگ لیا۔ چشمی نام ہے، پڑھائی تباہ بیتا۔ چا تاں دا پیچھے۔ ما راہ کی دس چوکنو دومی گوڑ۔ راہ خود گوڑ دے۔ گزارا کوئی پڑھائی، پڑھائی ہے۔ بینی ننتر سب کر۔ یہ دا گن۔ چونی؟ چونی شیو؟ یہ دا گندی سائیں، یہ دا اے لاگا سڑے چھ جنڈے کرے یعنی۔ ٹنڈ کھلی۔ او شوشی دی۔ ٹنڈ کھلی۔ شوشی سارت بھی۔ آئر کنند نہیں ہے، چند۔ لند، لند، لند۔ ٹوپی برے جی پریا۔ آتا ششی حال ہے۔ بڑے۔ بڑے خوش ہے تو۔ راہ کی گزارے؟ چھن ہے بابا، مکڑ ہر کار کو چتا کو استا۔ اللہ۔ لند، لند۔ ٹھیک سارے راہ کی کس جدی چیز ہے؟ اشن گزارا تو راہ کیوں بھی گئے؟ ادا؟ ہاں۔ شارے آبادی؟ چھن ہے۔ لند، لند، بیان نہ مزہ لند۔ تا ایک شار مکڑا ورتا میں اڑشتی۔ کل مکڑا وگار کن۔ ہاں، وگار تباہی کڑو کی ہر اندر۔ وگار کڑو نے۔ ہم میرے بھڑے نا۔ اللہ ہی رحم ہے۔ ہاں۔ پیرا آدھا ماسٹر نہیں۔ ہاں، ماسٹر چھی جا پریشان ہے۔ اے شش مہینہ اسکول بند بیستا، مار چی پھڑائن ہے، پھڑائن ہے، مار تو ختم بیسو، شو اولی شمشنگا۔ تاکہ تبا پریشان آں کہ نوکیں سسٹم نے، آن لائن نے، موبائل ذریعہ ہمیں پڑھائی ڈسا لگیں۔ موبائل چنہ میں علاقہ ہے، نہ ٹاورے ہستیں، نہ سسٹمے ہستیں۔ تھانگ پڑھائی بھی مگی جا ما پریشان۔ ہمیں سر پریشانی، پریشانی ٹھوکے۔ اے موبائل منیا گین۔ اے موبائل، اے اشیاں ما پھڑا، اے موبائل گین صحیح تنی۔ اے موبائل، اے اشیاں ہر شے بھی نا۔ تا ڈسال نہ برا پھڑان رو ما۔ اینی پریشانی ٹھوکے خدا سر تھدے۔ ابا تا میں موبائل پھڑنا ہم تن گار کھنے، ختم میرے بٹن گل گارتی۔ ماسٹر مت تیرے سسٹم ڈسگا نا۔ ریڈو استاں کولیں خبر ہم تا حالات دے گئے، ریڈو استاں تاں دا بھاوے۔ اول تاں دا میں ریڈو سسٹم خبر آں دے گئے، سجو روش ماش کروں، اے فلانا ہے، دا ہمانا اس آئے۔ ہمیں سسٹم تو جوائن ہے۔ سائیں دا آ کیٹا گوشتی گرے، آ یا تھاما دماغ، لڈو تھاما دماغ۔ آ کیٹا کنا موبائل ہے، وہ نے بٹن چننے نہیں، آ ما ریڈو نہ ماگ رہے، متر مشورہ ہے دگا، مشورہ ہمشی اگر۔ میں ابا یار اختنے ٹائم پہ شاعراں یاد کنے، مار دمنگا پڑھائی ہے، مار دمنگا یاد کنش۔ تھا جوائیں مشورہ دا۔ آ یا تھاما دماغ۔ ہاں سر، میرے گندن نا سر۔ پو ہے تا باز ہوشیاریں مردے۔ ہاں، سنگے نہیں؟ تا ہمنگا کہاں، ہاں۔ مزید ٹائم پہ دیر۔ ہاؤ۔ آ، پوہاں کل ما گنوخ ہیں۔ چا بنی جنبی دے؟ اے سائلاں دوسرا وارتا ما مک نہیں۔ ہما خرچہ دیاں لشکر۔ ہاں، دیاں اے مر جوائیں مرداں۔ دیاں، دیاں۔ ہاں۔ تنی برا، ہاں۔ نشی متر گران دینش۔ ہاؤ، ہاں۔ ذمہ داری ہے۔ کلیر ہے۔ ایک شہر مکڑا وارتا نا۔ ہاں۔ اے مکڑا وارتو گار کو گندے نے تباہ بتی۔ برمونی کار ہیں۔ اسی سگر ہے کلیر کو دش۔ تیسے مکڑا وارتا جرا؟ صاف ہے۔ صاف ہے۔ ماسٹر یب دی استی نمشی ہے کھنی، اے مڑ ٹائم پہ کار ٹائم پر اندا شودا من سمائیں۔ سائلا ما دونی بار منظور ہیں۔ اے مڑ بانگا پیدا بجی شاعراں اشکاں گڑ مار پھنڈی نی من گا نہ۔ او بھی گئے۔ ہاں۔ کھنی۔ ما ذمہ دار ہمیں مردہ زرتا۔ ہاں نا گار ما کھلو نی گڑ۔ ہاں۔ ہاں، ہمیں بدی کھنے شاہ ذمہ مزیراں شیو جوائیں مردے۔ پو بیتگے۔ مشی مسئلہ شت چیا مھگنے سود۔ بدی بڑائی شہ کھنانی شہر آش کت چنہ جوڑ سب کچار دات کلیر کت کلیر۔ جوڑ دا ایشی بر کرسی ہم رہ۔ چوکنے۔ ہاں؟ چوکنے۔ ٹیپ پر کوئی نہ خرید نہ کو۔ مزا ٹیپ پہ بلائے نام آگر گا است نا۔ چمپل۔ اے شیر چپل چوکنے نہیں۔ اے۔ نندا۔ نندا۔ سر اڑتو۔ بگا لاچاری دا صاحب۔ جاری ہے۔ باورا کمانی دروگا بند۔ ماشی لاچاری دی بانگا۔ نہیں، ہمیں کا بدی، بدی، سیلا دیا وہ تھانک بھی۔ چی ہے؟ ہمیں کا بدی پھر۔ ہو۔ ہاں۔ اش، اے پڑھائی دا مار۔ ریکارڈ بکارڈ استی نا؟ ریکارڈ نہیں، ریل اندر۔ ریل مانی سامان۔ ریل اور جنے نہیں؟ ما وقت کھارا ریل۔ ہما دے رے ما توا دی وٹے کھرے۔ ہاں، ما کھارا نہیں شی۔ ہاں، اش، اگا بھی شرا۔ بس۔ ہاں؟ ماسٹر ضرور تنا۔ بار جوانی پڑھے نہیں شرے۔ ریکارڈ تا کولا ما کنا۔ ہاں۔ لوگا برو یاد بھی۔ ہاں۔ سب کا جوانی یاد کنے۔ بس۔ ایک سیر و شرندا دوبار سر سب کا دے، ایک پر کنا۔ ہاں، من کا ہے مسئلہ، من کا حل کن گیا نا۔ ہاں، یہ ہاں، ٹھوک کنو۔ ہاں، ٹھونگی بیلے ٹاور اس چنے۔ ہاں۔ ٹاور بھی تے آن لائن پڑھائی بھی۔ بالکل۔ اے ریکارڈ شا ما کنا۔ ہاں۔ کلیئر بھی بولو۔ تا اے تعلیم حاصل کرو، آن لائن پڑھائی میں بھی۔ ایک نی شہر چھٹی ہے۔ ہاں۔ نی ماشی برا ریکارڈاں پر کنا۔ ہو۔ بانگا بے۔ ہاں۔ اور ریکارڈاں شندر پر لوگا آن لائن پڑھائی پڑھے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں، میں ٹائم پہ برگا۔ ہو۔ ٹھیک ہے۔ ما تو رہا کرسی تھا من اندر۔ سر مانتی؟ ہاں، سر مانتی۔ ٹھیک ہے۔ بانگا بے وڑا۔ چٹائی مٹائی اندر ایر کنو۔ ہاں، ہاں۔ ہاں۔ ماسٹر چھڑا دیر کو، ٹائم 9 بیس گانو، ٹائم شبد کو وارتی۔ ماسٹر کھائے پجی، ماسٹر گزارا آئلا بیگے، ماسٹر ٹائم پہ چڑھ گانو بیگے۔ اللہ نہ بی بی۔ ہاں، نواں کی بی۔ اے نہ پجی دی انشاءاللہ آتکی۔ آؤ خو تکاں۔ آتکا، او، سلام۔ بسم اللہ۔ ہاں۔ کوئی بیرے سے؟ ہاں، کلیر۔ ہاں۔ لندے، لندے، لندے۔ تھانگا خدا سر پیرا دے۔ ہاؤ۔ منا محنت کنگی ہے۔ ہمیں نہیں مسئلہ ہے، ایک ہمیں نہیں مسئلہ ہے۔ سر، سر، سب کچھ ارداس ہونے دا۔ ہاؤ۔ جوانی یاد کرتی۔ ہاں۔ یاد کو خود تا۔ سوال جواب کام کل مانتی۔ کل مانتی، ہاں۔ ہاں۔ میں ریل اندر کل مانا۔ اندر مانا۔ بس۔ ہاں، سر، یہ کہ کل سسٹم دا دینی۔ اور تو بنا۔ نیچے حاضری کرگا۔ سوہنو۔ یس سر۔ ہاں؟ چیٹا۔ ہاں، واہ۔ یس سر۔ یہ تھانگے شیوی میں؟ لڈو۔ یس سر۔ ہاں، چپے وج گئے۔ واہ۔ ہاں، واہ۔ تھانگے سسٹم ارتا سر۔ ہاں؟ ہاں۔ گند نا؟ ہاں۔ ٹھیک ہے، بڑا بارو نی نی۔ ٹھیک ہے۔ یہ سر چھٹی ہے گا۔ ہاں۔ آن لائن پڑھائی چاہیے، شیر مکو اس میں۔ ٹائم پلا ہوا۔ ٹائم پلا کل مان رکھا۔ ہاں۔ سب کچھ ہے کل مان ہے۔ ہو۔ جوانی ہے، تب جو یاد کنتی۔ بارو نی؟ ہاں۔ ہو۔ وہ بس گئے۔ پھڈا بھنگنے۔ ان پھڈا کر۔ پھڈا کو چر گندگا استے نا۔ بے، بے، بارو نی۔ جی، جی، جی۔ اے بھاڑی دیر کو لے چھیو جا، من بگا بجیا شہراں گندگنی نوا۔ ہاں، اے مر دیر کھائی۔ سلام علیکم۔ آت کدا۔ اڑے ہاں۔ تو بار تو۔ تھا دیر کھچاپ کھدا تھا۔ وزن نہ کچھ تو۔ ہاں، وزن نے مزہ اشیا۔ چالو کری دا۔ آن لائن پڑھائی۔ میں چھ جو دیں گے بگا شہر جو دیں گے تر توپ کم چھ۔ ریل چینج کن، جک، جک، جک۔ ریل پھدو ہو نا با۔ ماسٹر والا ریلا ماکنی۔ مایا شہر اشکنو۔ تا تک کم بگا بجیا شہر اشکنو لوگا۔ نی پولا کنو نی ماسٹر شیر شویں۔ چپ سر ٹوکا اشکنے۔ لشکر فاصلہ، فاصلہ ہونے دے۔ فاصلہ، فاصلہ دستی۔ جائی گشتی۔ ہاں نا بی، اگا بی، اگا۔ کنوں کو بی۔ انکو بی۔ چپ سر سوالا پھولانگے۔ سری سوال وکیٹا پھول کنا پاکستان صوبہ بازاں پڑھو جلدی۔ مکڑو بس۔ پاکستان صوبہ تو چھروں باز آنا چے۔ ڈیرہ بگٹی ہیں، جھٹ پٹ ہیں، دیرویں، او ترا چھیڑ سلام، پٹ پیٹریں۔ باز آں من یاد چنے دومی۔ باز آں سنگ سیلیں، پیرکویں۔ ہمیں صوبہ تی دومی صوبہ چنے ہیں پاکستان ہے۔ دومی سوال ما لڈو ءَ پول کناں۔ تانا شہر ءَ مزائیں نام آڑ سال۔ کڑو لڈو۔ میں پر ہیں۔ پاکستان شہر سائیں یکی بلوچستان ہیں، سندھ ہیں، پنجاب ہیں۔ ہمیشہ مار ہمیں یاداں، شور بک شہر یاداں۔ مار چنی یاداں۔ ہمیشہ۔ سیمی سوال کناں پولا ما سوہنو ءَ، اشی جکا من بھروسہ ہیں۔ میں صوبہ نام چھیں۔ سر، ہمیں تو آسان ہے، ہمیں تو کھائی۔ میں صوبہ نام پاکستان ہے۔ ہیں؟ ہمیں گاڑا سے نا، ملتا ڈس ہیں؟ ہمیں گاڑا سے۔ چکتر کار داسی۔ ہاں، آن لائن پڑھائی بھی ہے۔ آن لائن پڑھائی۔ گھنو ہے۔ نیٹ سما گورا۔ ہاں، ہاں۔ چورائی بگا تے ٹائپا بھرے گئے۔ بھارتی، با فخار نہیں، با مرشی بلا بھارتی۔ چوکن۔ بس ما میں دروشو استا استا۔ چوکن نہیں، بانگا مزہ لمبا ہے، سب کے بیبن کا بھرتی کر کر۔ ہاں، مانگ داسی۔ مرشی پا سمجھ نہیں مشیا۔